أقول لك بي لو فشله، أقول لك بالإسلام الأموي مو شقد فرق بين النبي وعثمان أيام عثمان؟ ايش تتوقعون؟ 20 سنة مو حبايب؟ 20 سنة، 20 سنة بربك، 20 سنة صار جيل لو ماكو جيل؟ ترى الجيل 50 مو؟ 20 سنة يعني أمس 20 سنة، أمس. الآن أعماركم أنتم بعدكم أهل 20 سنة تذكرون أحداث وشي، يعني الجيل كله 20 سنة كل الموجودين يذكرون النبي. هل تعلم أن في عصر عثمان واليا في الكوفة يشرب الخمر أجلكم الله، ويقف في محراب مسجد الكوفة المسجد الأعظم، ويصلي صلاة الصبح 4 ركع، ويقرأ بعد سورة الفاتحة على قلب الربابة بعدما شابت وشابا؟ دق على راسك ولا؟